زوج فلاون هذا كانوا يتخمع تاع واش نسي من عازم مي دوموندي تي ديون ديك السيقاره دوني ثا كيثريها يعني effectivement c'est une chanson assez facile à apprendre. Donc si on تتخمع ستاوي pour les débutants c'est vraiment pas mal. Voilà باش كنا نتبع toujours j'essaie toujours d'accorder la guitare de telle sorte que نزمر نتبع l'enregistrement la chanson. Donc l'accordage standard تفغ bien. D'ailleurs, c'est manazement en général les chansons, c'est quoi standard ils enregistré. Donc voilà, si j'ai تبعت ولا بلاص دعوة تستوي c'est vraiment un très bonne chanson. Voilà. Donc ça dans toi, je vais me préparer différentes notes. Donc c'est commencer par le deuxième fil dans le vide. Donner ça qui serait. تسوي له تقريب donc troisième fil deuxième tu vas encore une fois de mouler chez chaussures. Voilà, mais peu pareil. زعما ما تسوالين زعما ما وليوات كثماري شي كنسوف سفلا سوف سوني او سير كاكي
ساري ميو هذاك كنا تخدم ما خير توري بدي ويسين سودايت كثر خير شاكن هو تستلعب صار بيان تسيم طنزون طو تخدم مسودا سينو اش كيسوفلا كان الا قشطوها رابيد ديالو كيسوفلا كان هكا ثغا هاد كيما ثرا شونسو كاينه باش دوالي مش لا ريتم مش لا اون فوا تسلم كلشي فوالا ولادي دونك هادي فاسيل تسيم لي نوطاكيس سي نوض كانت كثاكينا عبارين فوا تسرحم تسيم مثل التبعم سي فريمون افيكاس مع التبع ما شنو مع ديتان هاي صحيتو